جی دوستو، السلام علیکم۔ گزشتہ روز میں ہک پوسٹ شیئر کیتی ہئی جو بھئی اے یتیم ٻالیں دے بارے، کوئی کنے یتیم ٻالیں دی پوسٹ اور تصویر گردش کریندی پئی ہے جو بھئی انہیں دی زمین دے اتے، انہیں دی جائیداد دے اتے، انہیں دے مکان دے اتے ہک بندہ قبضہ کر ݙتے سی۔ میں پوسٹ لائی ہئی بھئی کہیں بندے کنے کوئی معلومات ہووے یا اصل حقائق ہوون، ساکوں ݙسو۔ لیکن جیڑھے بندے دے اتے انہیں الزام لائے، او حاجی ارشد، میری پوسٹ ݙیکھ کنے میں نال رابطہ کیتے سی، بھئی میں اپݨا موقف ݙیوݨ واسطے تیار ہاں۔ لوگ جیڑھے سوشل میڈیا دے اتے پوسٹاں لائی پئن جو حاجی ارشد انہیں دی جائیداد دے اتے، انہیں دی زمین دے اتے قبضہ کیتی پئے۔ ایں وجہ کنے اڄ میں حاجی ارشد کوں گھن کنے آیاں، میرے نال ٻیٹھے مکمل تفصیل دے نال اور پورے حقائق دے نال۔ اور اساں حاجی صاحب کنے ایہا گزارش کریسوں، ایں ساݙے ایں پروگرام دے وچ تساں جو کجھ وی آکھݨے، اللہ کوں حاضر ناظر کر کنے سچ آکھݨے۔ تے بالکل جیویں سوشل میڈیا دے اتے پوسٹاں چلدیاں پیاں ہن، ساکوں وی احساس ہا بھئی یتیم ٻال ہن، انہاں دی جائیداد کیوں کھادی کھڑن، کون ہے؟ تے لیکن ہݨ اساں حاجی صاحب کنے موقف گھندے سے۔ ݙیکھو حاجی صاحب کیا حال ہے، حاجی صاحب کیا حال ہے؟ دعا غفار بھائی، ٹھیک ہو تساں؟ خیر خیریت ہے؟ خیر ہے الحمدللہ۔ حاجی صاحب، کافی عرصے کنے سوشل میڈیا دے اتے پوسٹاں لڳدیاں پئن بھئی یتیم ٻالیں دی جائیداد دے اتے قبضہ کر ݙتے نے۔ اوندے نال تساں ساݙے نال رابطہ کیتے، تساں کیا اپݨا ݙسݨ چاہندو دوستیں کوں، اصل کہانی کیا ہے؟ غفار بھائی، پہلے تاں میں اے آکھݨ چاہنداں، تساݙی کمال مہربانی ہے، قیمتی ٹائم کڈھ کے تساں ساݙے کیتے حاضر تھیو۔ نہ جی، اساں نیاز مند ہوں، ساݙا حق ہے، ہک فرض ہے، اے تاں اساں جی، جی۔ غفار بھائی، اے ساریاں خبراں جھوٹیاں ہن۔ اچھا۔ اے مخالف لوائی کھڑن۔ اے جائیداد دا معاملہ ساݙا کافی عرصے کولوں چلدا پئے۔ اچھا۔ جیندے اچ جانو میرا سوترا، ایں ہک بھرا میرا قتل کیتا، جیندا ناں ہا ظفر اقبال۔ ایہو جانو؟ جانو، جیندی تصویر وی میں ݙکھال سڳداں، اے اوندی تصویر ہے ظفر اقبال دی۔ ٹھیک ہے۔ جیندے وچ اگر او میرا بھرا قتل کیتے سی، میرے اتے میرا بھرا پہلے قتل کیتے نے، باقی قانون کوں ادارے چاون، ایں کوں تحقیقات کرن بھئی تساں ظفر کوں قتل کیتا ہا یا نہ کیتا۔ ظفر تہاݙا بھرا ہے؟ بھرا ہے میرا۔ اچھا، ظفر دا جیڑھے ویلے قتل تھیا ہا، تساݙی عمر کتنا ہئی؟ 2009 وچ تھئے او قتل۔ 2009 وچ۔ اوکوں جیڑھے ویلے قتل کیتا نے، کیا تساں مدعی بݨیا وے یا مدعی اوہے بݨ ڳیا؟ مدعی تے بݨݨ ای کہیں کوں کانا ݙتا نے سی، اوں ویلے اے معاملہ خودکشی دا رنگ ݙے ݙتا نے۔ بھئی اے خودکشی ہے۔ ہݨ میں اے اپیل کرینداں حکومت کولوں بھئی خانو کوں پکڑن، چلو جانو فوت تھی ڳئے، خانو کوں پکڑن، جانو دے بیٹیں کوں آکھن۔ اگر اے سلسلہ چلدا رہ ڳیا، پچھے پراپرٹی سخی سرور دے وچ انتقال تاں کانی، پراپرٹی غفار بھائی کون گھنسی پچھے؟ کون گھنسی؟ صحیح۔ پچھے تے پراپرٹی مل گھنݨ کولوں پچھے یتیمیں کوں اگر 2 کروڑ دی پراپرٹی ہے، یتیمیں کوں تساں 2 لکھ ݙیو تے 2 کروڑ دی پراپرٹی تسیݙی لائف چلا ݙیو یتیمیں کوں۔ جیویں میں تساں کوں ݙکھالے میں رات دی تاریکی سوٹے چا کے بھڑݨ آ ویندن، ݙینہہ دا یتیم بݨ ویندن۔ بہرحال غفار بھائی، تساݙی کمال مہربانی ہے، قیمتی ٹائم کڈھے وے۔ اساں اے موقف ݙیوݨ نہ چاہندے ہاسے، اے ادارے واسطے ݙیندے پیوں۔ راݨے شبیر وی سݙیے ݙونہائیں فریقیں کوں سݨیے سی، جیندے وچ او ثبوت ای اساݙے کولوں ہے پیا، سوشل میڈیا دے دوستیں سارا ݙیکھ گھدے۔ اتھاں ہک معاہدہ لکھیا ڳئے، معاہدے دے بعد اوندے اتے عمل درآمد کرݨ واسطے منصف چݨیے ڳئن۔ اے اتھوں تے کر آئن معاہدہ۔ اچھا، راݨے شبیر جݙاں تہاکوں سݙیے، کتنا ݙینہواراں تھیندیاں پئن؟ راݨے شبیر کل نہ پرسوں والے ݙیہاڑے سݙیے سی۔ اے the photo ہے۔ اے جیڑھا اتھاں معاہدہ لکھیا ڳئے۔ اے ہے ہک مانو بکھرا تے اوندا پتر ہے شکیل۔ اے ساری شرارت او کیتی ودن۔ انہیں کوں اے سمجھ نہیں۔ آکھݨ چاہنداں اداریں کوں بھئی اینجھے بندے نا جیڑھے نکڑیں دا قبضے کر ݙیون لوکیں کوں، بھئی بتھے گھن گھنن، قبضہ کر کے پلاٹ ویچ ݙیون۔ اتھاں ساݙا سخی سرور امن دا شہر ہے۔ اگر ایویں چلدا رہ ڳیا بھئی یتیم ٻالیں کوں سٹ ݙتا آن کیمرہ، قبضے کرا کے چل بھئی 2 کروڑ دا پلاٹ ہے، اونکوں 2 لکھ ݙے ݙتا، بھئی اے نظام سخی سرور دا کیویں چلسی؟ چلدا پئے 16 سال کولوں۔ یاسین چیئرمین نے انہیں کوں آکھے بھئی تساں فیصلہ کر ونڄو۔ ٹھیک ہے۔ انہیں ونڄ کے پی اے صاحب کوں درخواست ݙے ݙتی ہے بھئی یاسین چیئرمین ساݙا رقبہ وچیندا کھڑے، جیندے اچ اے درخواست ہے یاسین چیئرمین تے، تے یاسین دے پتر تے وقاص تے۔ بھئی یاسین کوں بلیک میل کرݨ دی خاطر بھئی یاسین چپ کر ونڄے، اے معاملہ نہ اٹھاوے۔ او شہر دا چیئرمین جو ہے، او مسئلہ حل تے کرݨے نا۔ بالکل۔ کئی جا تے غفار بھائی مسئلے دا حل کر ونڄن۔ بالکل۔ میں ہر جا تے کئی ادارے اچ، جیویں راݨے شبیر سݙیے میں آ ڳیاں، جتھاں میکوں سݙیسن میں آ ویساں، میں حاضر ہاں۔ باقی اے ساریاں فیک جھوٹیاں خبراں ہن۔ اے پلاٹ وی اسیݙا ہے، اے اپݨا حصہ بݨائی ٻیٹھن، اے سارا کجھ کوڑ ہے، جیویں ݙکھالے سے رات دا سوٹے چا کے آ ویندن، ݙینہہ دا مظلوم بݨ ویندن۔ یار میں ساریاں ویڈیو ݙٹھی ٻیٹھاں اور حاجی دے کنے ٹوٹل ثبوت ہن پئے، اور جیڑھا بندہ ݙیکھݨ چاہے او ݙکھلیسی۔ تے ݙوجھی پارٹی آلیاں کنے میری گزارش ہے، اگر تساں حق تے ہیوے، تساں اپݨا موقف ݙیوݨ چاہندو، اساں تہاݙا موقف وی گھنسوں، تہاݙی ویڈیو وی ریکارڈ کریسوں، تہاݙے کنے جیڑھے ثبوت ہن، او وی ساکوں ݙکھالو، اساں سوشل میڈیا دے اتے لا ݙیسوں جیڑھی چیز تہاݙے کنے ثبوت ہن۔